بی بی گنجی بو۔ پٹ ءُ پول ءُ نبشتہ گلزار گچکی۔ سال 1898 انت۔ جنوری ءِ بنداتی روچ انت۔ میزریں کولواہ ءِ ندارگ انت۔ موسم سارتو انت۔ کچگی بلوچ چہ یکے دومی ءَ گستا گدان نشینی زندمانی ءَ کنگ ءَ انت۔ آ مالداری ءُ ہداگندیں زمیناں کشارکاری ءَ پہ وتی روچاں تیلانک دئیگ ءَ انت۔ آہانی ورد ءُ وراک مالانی زگریں شیر ءُ ڈکوئیں نان انت۔ چاگرد ءَ پدمنتگی، ناوانندگی، لاچاری ءُ بزگی ءِ تنداں ہر گورا بستگ۔ ہمے چاگرد ءَ میریں چاکر ءِ بوتنجاہ آشال ءَ چہ دیم پہ آواران ءَ سروے آف انڈیا ءِ یک ٹولی یے کیپٹن برن ءِ سروکی ءَ دمگ ءِ برزیں ماتکو، تلار ءُ تیور، گٹ ءُ گر، وشزیدیں میتگ ءُ کچگ، اگولیں کشک ءُ راہ ءُ راہگوز، دورسریں کور ءُ شیپ، سارتیں کہن ءُ کورجو ءُ چمگ، راج ءُ قوم، دود ءُ دودمان ءُ زبان، ورد ءُ وراک، کاہ ءُ کدیم ءُ کہچر ءُ ایدگہ ضروری چیزانی بارہ ءَ چار ءُ تپاس ءَ دزگٹ انت۔ تانکہ دمگ ءَ حاکمی ءِ واگاں ترند کنگ ءُ جنگ بجنگ ءِ جاوراں اے سروے آئی ءِ سپاہ ءَ پہ کمکے بہ بیت۔ ندارگ بدل بیت۔ 6 جنوری 1898 ءِ شپ ءِ ساہت 1 انت۔ کولواہ ءِ روکپتی نیمگ ءَ کیچ ءِ مچکدگ ءَ چوگان ءِ کنڈگ ءِ نزیک ءَ تربت ءِ کلات شپ ءِ تہاری ءَ چو دیہ ءَ میلانک انت۔ خان کلات ءِ نائب دیوان ہڈو داس پہ ایمنی وشواب انت۔ وتی من ءَ آئی ءَ کیچ ءِ میر ءُ معتبر ءُ لس مہلوک وتی دست ءَ کتگ انت، ہمراہ ءُ پلہ مرد کتگ انت، بلے تہا گوشئے کیچ ءِ ساچ ءَ دیگے گردگ ءَ انت، منجلے لاڑ ورگ ءَ انت، سرزاہر ءَ بے برمشی انت، بلے باتن ءَ بیل ءُ ہالاڑ انت۔ پور ءُ ہگرب انت، دنتان گدروشگ انت، گوریچ ءَ شیک شیکے مان انت۔ درائیں ساہدار روچ ءِ تج ءُ تاگانی دمبردگی ءَ پد پہ ایمنی وتی ہنکین، بنجل ءُ کدواں زکرتگ انت۔ ساربانی اشترانی ٹلو ءِ توار، دہکانانی آپ ءِ گر ءُ بند ءِ نزوریں گوانکاں ابید، ہاموشی ءُ بے چڑکئی ءَ میتگ سرجمی ءَ وتی امبازاں زرتگ۔ کلات ءِ پانگ پہ واب ءُ آگاہ انت۔ ہمے ساہت ءَ ارش بیت۔ کلات ہنگراں بیت۔ آئی ءِ جہمنند وتی رکینگ ءِ جہدے کن انت، بلے ارشکار آہاں وار نہ دئینت، آ پروش ور انت۔ منشی دسارام، واصف ءُ لیویز ءِ سپاہیگ ولیداد کشگ بنت۔ منشی کنج لال ٹپی بیت۔ ہڈو داس دزگیر بیت۔ سردار مہراب خان کلات ءَ قبضہ کنت۔ ہڈو داس ءِ ساہ ءَ معتبر رکین انت۔ آ کلاتک ءَ میر عبدالکریم ءُ شے قاسم ءِ باہوٹ بیت۔ ندارگ ءَ یکبرے پدا چک ترینتگ۔ سئے روچ گوستگ۔ 9 جنوری 1889 ءِ سہب ءِ بیل انت۔ کولواہ ءِ ہند ءُ ابیلاں گیشکور ءِ راستی دست ءَ چہ چمبر ءَ 4 کلومیٹر دور مرگی ہور ءِ کوہانی شم ءَ پہمیان ءُ ساہگداریں ہند ءُ استانے ءَ کیپٹن برن چہ انگلینڈ ءِ سارتیں گوات ءُ ساچ ءَ سک دور بلوچ سرڈگار ءَ تمبوے ءَ وپتگ آرام کنگ ءَ انت۔ سے ہپتگ انت کہ آ تپا چو آس ءَ روکیں، وتی ٹولی ءِ ہمراہداری ءِ سکت ءُ توانی نیست۔ ٹولی گوں سپروائزر ءُ کاردار ءُ سپاہیگاں سروے ءَ مشکول انت۔ میر رستم خان گچکی بزاں سردار مہراب خان گچکی ءِ برات، سروے پارٹی ءِ اپسر کیپٹن برن ءِ حفاظتی سپاہ ءِ کماندار انت۔ آ سمگو انت، تکانسر انت۔ آئی ءِ چم اینگو آنگو چارگ ءَ انت، آئی ءِ سما چیزے جیڑگ ءَ انت۔ تربت کلات ءِ ارش چو سیاہ گواتے ءَ کشان داں کولواہ ءَ سر انت۔ ربالو ءَ آئی ءَ را میر مہراب خان ءِ کلوہ سر کتگ انت۔ آ گوں میر بلوچ خان نوشروانی ءُ ہمراہاں باہند کن انت، سروے ٹولی ءِ کیمپ ءَ ارش کن انت۔ چندے سپاہی کش انت، ایدگہ وتی گڈی ساہ ءَ پہ چمبر ءِ کلات ءَ بر انت۔ سپٹمبر ءَ ہال گیپت، آ ٹگاں زوریت، دارگ ءَ اورماڑہ ءَ روت۔ ارش ءِ بابت ءَ برٹش سرکار ءَ ٹیلیگرامے روان دنت ءُ چو رپورٹ کنت۔ 9 جنوری ءَ سہب ءَ مہلہ منی کیمپ ءَ ارش بوتگ۔ سپاہی خلاصی جنگ ءُ کشگ بوتگ انت۔ 15,000 کلدار ءُ 30 دانہ تپنگ ہم برگ بوتگ۔ رندا منا ہالا گپت کہ ارش میر رستم خان گچکی ءَ وتی برات سردار مہراب خان گچکی ءِ سکین ءَ کتگ ءُ آئی ءِ کمک بلوچ خان نوشروانی بوتگ۔ میر رستم خان پولیٹیکل ایجنٹ ءَ مئے سروے ٹولی ءِ حفاظت ءَ پہ نامینتگ ات۔ اے ڈبہ داتگ ات، بلے ایشاں مارا پہ بے ہنانی جت۔ گوستگیں سے ہپتگ انت کہ منا تپا گور جتگ ءُ ارش ءِ ساہت ءَ من چہ چمبر ءَ دور مورگی ہور کوہ ءِ بنا واب ات۔ تیرانی توار ءَ گڑت ءُ چہ واب ءَ جہہ سر اتاں۔ ریوالور ءُ دو تپنگ گوں وت زرت، 20 خلاصی ہمراہ کت، روچ ءِ ساہت 2 ءَ بلور ءَ سر بوت۔ لیفٹیننٹ ٹینر چہ من 40 میل دور سروے کنگ ءَ ات۔ من لوٹت کہ آئی ءَ ہژار بکناں کہ مئے سرا چونیں کہرے کپتگ۔ من غلام جان والی ءِ بلور شوہازت کہ آ بروت لیفٹیننٹ ٹرنر ءَ ہال بدنت، بلے آئی ءَ گوشت کہ نوں ہچ فائدگ نیست۔ منی ہیال ءَ ٹنر ہم کشگ بوتگ۔ من ہمے شپ ءَ اشتر ءَ جماز بوتوں، 130 میل ءِ پند 36 کلاک ءَ مرت ءُ اورماڑہ ءَ سر بوتوں۔ رندا منا ہال ات کہ سردار مہراب خان ءَ کیچ قبضہ کتگ ءُ آئی ءَ والی ءُ دیوان دوئیں کشتگ۔ اے واقعہ ءَ کیچ ءَ اڈوداس ءَ چہ کلات پچ گرگ بیت۔ کولواہ ءَ سپاہیگ کشگ بنت۔ کیپٹن برن دیم پہ اورماڑہ ءَ تچیت۔ اشانی کلائمکس گوک پروش جنگ بیت۔ بلے چرے کلائمکس ءَ پیش یک دگہ کلائمکسے ءُ آسرالے چمبر ءِ کلات ءَ پیش اتک انت کہ راجدپتر ءَ بی بی گنجیبو ءِ نام ءَ درج انت۔ اصل کسہ کہ آ اے دانکانی رد ءُ بند دیگ ءِ سوب بوتگ، چداں بندات بیت کہ 9 جنوری 1889 ءِ سہب ءَ کولواہ ءِ ارش ءَ پد برٹش ءِ سروے پارٹی ءِ پشت کپتگیں سپاہیگ ءُ خلاصی تگاں زورنت، وتی گڈی ساہ ءَ چمبر ءِ کلات ءَ پہ سردار یار محمد ءَ برنت کہ سردار بلوچیں مردے، مارا وتی باہوٹ کن، چہ ملکموت ءَ پچ گیت، بلے آ اے روچی کلات ءَ نہ بیت، پہ کارے ءَ ڈن ءُ درا بیت۔ لوگ ءِ پشت ءُ پناہ ءُ نگہوان، مہمانداری ءُ میارجلی ءِ ڈبہ آئی ءِ لوگ بانک بی بی گنجیبو ءِ دست ءَ بیت۔ بی بی گوں ہمک روچی کار ءُ چلوپگاں چمبری کلات ءَ کہ آئی ءِ لوگجاہ ءُ ہنکین بیت، دزگٹ بیت۔ آئی ءِ گت ءُ گمان ءَ نہ بیت کہ دیمتری ساہت ءَ چندے ناشناس ءُ درآمد پہ باہوٹی آئی ءِ دیم ءَ سوالی ءُ آئی ءِ بلوچی زہرگ باہوٹ ءُ میارجلی ءَ چکاس انت۔ آ ہچ نہ زانت کہ مرگی ہور ءَ چونیں ویلے رستگ۔ برٹش سرکار کجام جنجالانی آماچ انت؟ آئی ءِ کماندار کیپٹن برن چون ءُ چتور دیم پہ بلور ءَ تتک؟ دیم پہ آئی ءِ کلات ءَ ایسک ءُ امپان تچانیں سپاہیگانی دمب ءَ کئے کپتگ؟ پرچا کپتگ؟ ہمے ساہت ءَ آئی ءَ را کلات ءِ دیم ءَ سر بوؤکیں سروے ٹولی ءِ نپرانی ہال رسینگ بیت۔ آ وتی لوگی کار ءُ چلوپگاں مولد ءُ کارداراں دنت۔ بیا پہ ہیر ءَ وتی کلات ءِ دروازگ ءِ دپ ءَ روت ءُ اوشتیت۔ سپاہیگ ءُ خلاصی پہ گلوتگی وتی احوالاں دئینت، چرائی ءَ باہوٹی ءِ دزبندی کننت، وتی ساہ ءِ رکینگ ءَ پہ پنڈوک ءُ سوالی کنت۔ ہمے ساہت ءَ سپاہیگ کہ سہی بنت کہ سردار کلات ءَ نہ انت، یک برے آہاناں جان ءِ گوشت یلہ دنت۔ آہانی سرین کرز ءَ ترسے سرکشیت کہ نوں پہ ما ہیر نیست۔ دژمن چو کیچ کور ءَ ڈن ءُ ڈگاراں لپاشان پشت ءَ پیداک انت ءُ دیما پہ باہوٹ ءَ یک ءُ تہناہیں جنین آدمے کلات ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتاتگ۔ آہانی کسہ ءُ باہوٹی ءِ دزبندی ءَ گوشدارگ ءَ انت۔ ساہت ءُ دمان ڈکان بنت، پہ بی بی گنجیبو ءَ پیسلہ کنگ ءَ وہد سک کم بیت۔ پر آئی ءَ راہ دو بنت۔ یا وتی کلات ءِ دروازگ ءَ پہ باہوٹیاں بند بکنت و آہاں مرگ ءِ دپار بوگ ءَ یلہ بکنت، یا گڑا مرگ ءَ مڑاہے گون بکنت، آہاں وتی میار بکنت و ارشکارانی دژمنی ءَ پہ تیار بیت کہ برٹش سپاہیگ و خلاصیانی ہونانی تنیگ پہ آہانی کشگ ءَ کمیتاں سوار گوں لہڑیں زہرگاں چو بشامی گرند و گروک ءَ دیم پہ چمبوری کلات ءَ مست و دودست بنت۔ بی بی گنجی بو چندے درآمدانی باہوٹ کنگ ءِ آسر، تاوان و نقصان و وتیگانی دژمنی سڈ ءِ زورگ ءِ ہچ پرواہ نہ کنت۔ ہما دمان ءَ سپاہیگ و خلاصیاں کلات ءَ پترگ ءِ اجازت ءَ دنت۔ وت پہ میر بلوچ خان و میر رستم خان و ٹولی ءَ وداریگ بیت کہ بیا انت۔ آ گوں شیرزالی باسک و باہڑاں پہ بلوچ باہوٹ و میارجلی ءِ پاسداری و برجاہ دارگ ءَ کلات ءِ دروازگ ءِ دیما چو کوہ ءَ مک بیت۔ اے ساہت ءَ چاگردی قید و بندانی آماچیں، دودانی مہریں سانکلاں بستگیں، موجریں، نزوریں بلوچ زالے نہ انت۔ بلوچ دودانی نگہوانیں شیرزالے۔ انچش کہ بلوچ مرد وتی دودانی برجاہ دارگ ءَ پہ وتی کوش ءَ تیار و سرمتاب انت، ہمے رنگ ءَ اے روچی بی بی گنجی بو، میر بلوچ خان و میر رستم خان و ہمراہانی زہم ءِ دپار بوگ، کشت و کوش و تباہی ءِ وداریگ بیت۔ کلات ءَ بی بی گنجی بو گوں مہکمیں ارادگ و بالاد ءَ وداریگ بیت۔ کلات ءَ پس انت کپ ءَ میر بلوچ خان و میر رستم خان گوں ہمراہاں بورانی واگاں کشان، برٹش سرکار ءِ سپاہیگ و خلاصیانی پدرنداں گران، ڈاہ و شور کنان، بیہار و پادپراپی گوانکاں منڈینان، چماں درگڑینان، زہماں چہ پوست ءَ کشان، چمبری کلات ءِ دپ ءَ سر بنت و آئی ءَ انگراں کن انت۔ بی بی چہ ساری ءَ چو تلک ءَ سرپدی بیت۔ آ پہ شیرزالی گوں شان و مڑاہے در کیت، دروازگ ءِ دپ ءَ انچو اوشتیت کہ بے گورگند و تیلانک ءَ کس تہا پترت مہ کنت کہ چرے عمل ءَ آئی ءِ نیت و ارادگ و فیصلہ سہرا بنت۔ آ قاصد کن انت کہ مئے دژمن تئی لوگ ءَ پترتگ انت، مئے حوالہ اش کن۔ بی بی بے ترس و لرز و پہ بہادری پسہ گردینیت۔ شمئے دژمناں، منی باہوٹاں۔ بلوچ وتی باہوٹ ءِ دیگ ءَ ساری وتی سر ءَ داں۔ منی باہوٹ ءِ برگ ءَ ساری من ءَ بکش ئے، منی جون ءَ لگت بدیئے، وتی دژمناں برئے۔ گورائی سول و تران کنگ بیت کہ بلکیں منیت و راضی بہ بیت، بلے آ وتی گپ ءَ بچیل و بٹکے ہم پشت ءَ نہ کنزیت۔ چو مہروانیں ماتے ءَ پہ وتی باہوٹاں سارت و ہونکیں ساہگ و مہکمیں اسپرے بیت۔ بلوچ مڑاہ و باہوٹانی ساہ ءِ رکینگ ءَ پہ وتی زند ءِ ندر کنگ ءَ چو تلار ءَ مہکم و میلانک بیت۔ میر بلوچ خان و میر رستم خان آئی ءِ شیرزالی، بہادری و میارجلی، جوہر، جوزگ و ارادگاں گندنت، بلوچی کوڈ، باہوٹ و میارجلی ءَ جیڑنت۔ سوڑنت کہ چے بکننت۔ یک نیمگے بلوچ کوڈ ءِ پاسداری انت، دومی نیمگ ءَ دژمن ءِ کوش ءَ چہ زد و کنتی ہوشام ءِ پروشگ انت۔ آ دژمن ءِ کشگ ءِ بدل ءَ بلوچ کوڈ ءِ پاسداری ءَ کننت۔ میار ءِ نگہوانی ءِ ہاترا کلانہ ئیں بلوچ شیرزال ءِ چست کتگیں گامگیج ءِ شرپ و عزت ءَ کننت۔ دژمناں یلہ کننت، بے ترک و تواری پشت ءَ مان دئینت، واترنت۔ برٹش سپاہیگ و خلاصی گنسارتے گرنت، آ چہ مرگی زد ءَ رکنت، آہاناں بلوچ مات چو چنکی ءَ وتی بانزلانی چیر ءَ چیر دنت و پاریزیت۔ مرگ ءِ ترس ءَ تلکار بستگیں آہانی لنٹاں پہ کلانہ ئیں زال ءَ نیک دعائی ءِ لبز بے تواری رچان بنت۔ شگر و منت ءِ جوزگ آہانی چماں چہ درا بنت۔ بی بی گنجیبو ءِ بہادری و میارجلی ءِ کسہ برٹش سرکار ءَ گوں اے لبزاں سر کنگ بیت۔ وشیں ہال اش انت کہ مکران ءِ ڈاہ و شوری موسم ءَ بی بی گنجیبو مئے سروے ٹولی ءِ 10 خلاصیاں وتی میار و باہوٹ کنت۔ آہانی زندگیاں رکینت۔ آہاں چندے روچ وتی مہمان کنت، وتی مردمانی حصار و حفاظت ءَ داں تیاب ءَ بزاں اورماڑہ ءَ بارت و سر کنت۔ آ سرکار ءِ مال و مڈیاں ہم رکینیت، وتی کرا پہ حفاظت ایر کنت و رند ءَ سرکار ءِ دست ءَ دنت۔ من سدکاں گورنمنٹ آف انڈیا اے بارہ ءَ سرپد بہ بیت، بی بی ءِ ہزمت ءَ الم ءَ ساڑائیت۔ ہمے نمدی ءَ دیمترا آئی ءِ بہادری چوش درج کنگ بوتگ۔ ایشی ءَ ہچیں شکے نیست کہ مئے مردمانی زندگی اے باجنیں بانک ءِ وامدار انت۔ اے واقعہ داں وائسرائے و گورنر جنرل انڈیا ءَ روت و سر بیت۔ Assistant Secretary to the Government of India چہ شملہ ءَ 4 مئی 1898 ءَ Agent to the Governor General Balochistan ءَ نمدی چوش نبیسیت۔ منا حکم دیگ بوتگ کہ من چہ سرویئر جنرل آف انڈیا ءِ نیمگا رستگیں نمدی یے پر تو روان بدئیں۔ اے نمدی ءَ نبشتہ انت کہ بی بی گنجیبو بزاں چمبر ءِ سردار یار محمد ءِ لوگ بانک ءَ خلاصیانی زندگی رکینتگ۔ تئی سلاہ چی انت؟ اے زال چونیں داد و ستا دئیگ بہ بیت؟ بازیں ٹیلیگرافک سلاہ و مشورہاں پد سرکار بی بی گنجیبو ءِ کرد ءِ ساڑاگ ءِ پیسلہ کنت۔ آ 500 کلدار ءِ یک خلعتے، بزاں ہما شاہی پوشاک کہ بادشاہ پہ عزت و شرپ و داد و انعام کسے ءَ را دنت، و یک سندے فارسی و انگریزی ءَ نویسگ و دئیگ بیت کہ ماں سند ءَ چوش نبشتہ انت۔ Sanad to Bibi Ganjifu, wife of Mir Yar Muhammad of Chambur in the Kolwah district of Baloch Makran. Whereas Bibi Ganjifu, the wife of Mir Yar Muhammad of Chambur Fort in Kolwah district of Baloch Makran, gallantly received and sheltered in a said fort a party of 10 Khalasis belonging to the Trigonometrical Survey of the Government of India, personally protected them in the absence of her husband during the disturbance of which Baloch Khan was a leader, refused to surrender them at Baloch Khan's demand, saved their lives and sent them in safety to the coast under an escort of her own men. Therefore, to mark my appreciation of the gallantry and humanity of Bibi Ganjifu, I hereby grant her this sanad with the khillat of the value of 500 rupees. Shimla, the 5th August 1898. Viceroy and Governor General of India. چمبر واقعہ بلوچ کوڈاں چہ دو کوڈ پہ جوانی پدر کنت۔ یکے بی بی گنجیبو ءِ کرد کہ آ وتی میار و باہوٹ ءِ ہاترا چہ وت سرگوزیت و وتی لوگ واجہ، چک و چلانگ، ہاندان، وش و وشحالی و باندات ءَ یک کرے ایر کنت۔ دودانی پاسداری ءَ مہکمی اوشتیت، وتی میار ءَ نہ دنت۔ دومی نیمگ ءَ میر بلوچ خان و میر رستم خان گوں ہمراہاں وتی دژمنانی پداں گران داں آہاں رونت و سر بنت۔ اگاں آہاں بلوٹنت یک و تہنائیں زالے ءَ جت و کشت کننت۔ وتی زہرواریں زہم ءِ ہوشام ءَ چہ دژمن ءِ پیژار بستگیں گرمیں ہوناں پروشت کننت، بلے اے ہوشام پروشی آہانی دودانی پرشگ ءِ سوب بیت۔ آ شیرزال ءِ باہوٹی ءَ شریں چمے ءَ چارنت، آئی ءِ شرپ ءَ بے برمشی پد کنزنت۔ بلوچ راج دژمن ءِ مردماں باہوٹ کنگ ءَ پہ بی بی گنجیبو ءَ راجی باجنے لیکیت یا کہ آئی ءِ اے کرد ءَ ایر جنت۔ اے جاوراں دژمن ءِ یلہ کنگ ءِ میر بلوچ خان و میر رستم خان ءِ عمل ءَ شریں چمے ءَ چاریت یا آہانی اے کار ءَ ردیں فیصلہ یے لیکیت و یات کنت۔ کارچ و گوشت گوشداروکانی دستان۔